وطندن ائتدیلر تبعید، سبط طاهانی. قولاق آس ها. ائدیبلر بصره‌ده اول امام زندانی. آغالار، حدود 4 ایل اولوبدور او شهرده محبوس. بصره‌ده 4 ایل قالدی. ائدیبلر کونده و زنجیره ظلم ایله مأنوس. او قدر راز و نیاز ائله‌دی زنداندا. رئیس زندان گؤتوردو بیر نامه یازدی هارونا. دئدی: «بونو بورادان آپار. بو نظم زندانی وورور بیر-بیرینه.» امام موسی بن جعفر. رئیس محبس شهر ایدی فضل کج‌رفتار. امامی راکع و ساجد گؤروبدو لیل و نهار. اورکده حجت حقدن خطر ائدیب احساس، یازیب خلیفه‌یه: «ای مفخر بنی عباس، پوزوبدو موسی جعفر نظام زندانی. بو شهردن آپارین آیری شهره موسانی.» قشنگ قولاق آسسین. امام موسی بن جعفر آغا اؤزو عنایت ائله‌یه‌جک. روحو شاد اولسون حاجی انور آغانین دا. عریضه‌مه وئریرم خاتمه بو عنواندا. بو ضد سلطنتی ساخلا آیری زنداندا. یئتیشدی نامه‌سی هارون پست و بیداده. یازیب او سیدی تبعید ائیله بغداده. بصره‌دن آپاریرلار امام موسی بن جعفر آغانی بغداده. اهانت ایله ولی سال یولا او دلگیری، ترحم ائیله‌مه، بوینوندان آشما زنجیری. آغام، آغام، آغام. آغلاماغا گلیبسن دا بو گئجه. آغام، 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 آغام. مظلوم آغام، غریب آغام، یازی باجلانان آغام، آغام، آغام. آغا، بو گئجه بو مجلسه نظر ائله، آغا، آغا. دردی اولان وار، آغا، مریضی اولان وار، آغا. قولاق آس. آغالار، مطیع امر خلیفه امامی خوار ائله‌دی. نئجه دئمیشدی، ائله کشتی‌یه سوار ائله‌دی. مراقب ائتدی نئچه جیره‌خوار و رنجوره، فلک اسیر سلیمانی ائیله‌دی موره. کشتی‌نین ایچینده آپاریرلار. بوینوندا زنجیر، آیاقدا کونده. قولاق آس. وار ایدی کشتی ایچینده مسافرین زیاد. هامیسی چهره‌سی بشاش ایدی، اورکلری شاد. توی ایدی مجلس عیشه، قورولموش ایدی بساط، اوجالمیش ایدی سمایا صدای شور و نشاط. به، به، به. کشتی‌نین ایچینده توی ایدی، جشن. گتیرمیش ایدی دیله سازینی نوازنده، گئدیردی کشتی، اوخوردو ترانه خواننده. هامیسی جشن ائله‌ییب بیر-بیره چالیردی الین، مسافرین آپاریردی اؤزو ایله تازه گلین. آغالار، سفینه اوسته قضا جشنی ائیله‌دی معکوس. شادلیق ائله‌ییردیلر. بیردن عوض اولدو بونلارین بو شادلیغی. پوزوبدو مجلسی، گلدی نوایا تازه عروس. گؤردولر بو تازه عروس کشتی‌نین ایچینده بئله یانا-یانا آغلاییر. سؤال ائله‌دیلر: «نییه بئله آغلاییرسان؟ گلین کی بئله آغلاماز.» سوروشدولار: «نه‌دیر دردین؟ نه‌دیر بو آه و نوا؟» بویون باغیم دئدی: «ناگه آچیلدی، دوشدو سووا. او سلسله منه سرمایه‌ی جلالت ایدی. بهاسی چوخ-چوخ ایدی، گردنیمده زینت ایدی. تاپیلماسا او جواهر منه وار ایرادی. گلین عزیز توتار یادگار دامادی.» او غنچه‌یم، گول آچان لحظه‌لرده من سولدوم. آپارمایین منی بغداده، قاره‌بخت اولدوم. توی اهلینی بو قضیه ائدیبدی سرگردان. دئدیلر: «آغلاما، بو درده یوخدور بیر درمان. شناور اولسا دا کشتی ایچینده، دوشسه سویا، بویون باغین اله گلسین بو نهردن، حاشا.» دئدیلر: «اصلاً امکانی یوخدور سنین بو بویون باغی بورادان، سویون ایچیندن بو گردنبندی تاپماغا. اصلاً شناور ده اولسا بونو دوشوب تاپا بیلمز.» قولاق آس. وار ایدی کشتی‌ده بیر سرنشین فرزانه، خطاب ائدیب اونلارا: «چاره وار بو عنوانه.» گلین اؤزون اؤلدورک. دئدیلر: «ساغر مقصوده چوخ چتیندیر دولان.» دئدیلر: «ساغر مقصود چوخ چتیندیر دولان. بو درده چاره تاپیلسا، گرکدیر معجز اولا.» دئدی: «گدانی بلی اهل تاجدن واریدی. همین بو کشتی‌ده درده علاج ائدن واریدی.» سوروشدولار: «آغا، کیمدیر بو درده علاج ائله‌ین؟ نئینیه بیلر؟» او کیشی گؤردولر، امام موسی بن جعفر آغانی گؤرسه‌دی. بی‌نیت اَیلشمه. بو گئجه ایسته، سن ده آغادان ایسته. باخدیلار، گؤردولر کشتی‌نین بیر گوشه‌سینده بیر قوجا سید اَیلشیب. بوینوندا زنجیر، آیاقدا کونده. دئدی: «او سیدی کی گؤرورسوز، چکیبله زنجیره، قلمله گلمز اونون وصف حالی تحریره. جناب ختم رسولون اودور عزیز اوغلو، بلالی فاطمه‌نین غملی اشک‌ریز اوغلو، زهرا بالاسیدیر.» دئدی: «قسم بیزی یارادان خالقه، سؤزوم دوزدور. امامیمیزدیر، سراپا وجودو معجزدور.» گؤزووون یاشینا قوربان اولوم. نه عشقینن آغلاییرسان، باخ. گئدین حضورونا، یا حجت جلیل دئیین، اتگینه ال آتین، دیلدنه دخیل دئیین. بیز ده بو گئجه یاپیشاق امام موسی بن جعفرین اتگینه. آغا، سنی یاندا وئریم ننه‌ن زهرایا، آغا. آغا، دردیمیز وار، آغا، مریضیمیز وار، آغا. حاجتیمیز وار، آغا. آغالیق ائله، آغالیق ائله، آغالیق ائله. آغا، معجر گؤندریبلر، آغا. سنی یاندا وئریم رقیه‌نین او معجرینه. شامین یولوندا معجرین ایکی بؤلوب، آیاغینین یاراسین باغلاییدی. آغا، او معجره آند وئریم، بو مجلسه نظر ائله، آغا. آغا، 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 دوکتورلردن یورولان وار، آغا. یازیب: 17 سالمه، تو رو خدا، مادرمو دکترا جواب کردند. تو را به حق امام موسی کاظم دعا کنید، شفاشو بگیرین. خودم هم دعا می‌کنم. ان‌شاءالله عازم مدافعان حرم بی‌بی زینب و خانم رقیه بشن. خانیم، خانیملیق ائله. شب شهادت باخ. سیزی الله کؤینک گؤندریبلر. بیر اوشاغین کؤینگیدیر. علاجی هر یئردن اوزولوب، دئییب گئدیرم بو گئجه زهرانین غریب بالاسینین یازینا. دردیمی موسی ابن جعفر آغایا دئیم. آغا، باشیوا دولانیم آغا. آغام، آغام، آغام. بونلاری دعا ائله‌یین، باخ. گلدیلر، یاپیشدیلار امام موسی ابن جعفر آغانین اتگیندن. دئدیلر: «ای نفسی اهل حقه سرمایه، آغا، سنی قسم وئریریک احترام زهرایا. فدا اولاق او خدا ذکرینی دئین دوداغا. بیزیم بو تازه عروسه آغالیق ائیله، آغا. آغا، گلین ایتیرسه اگر توی گونونده گردنبند، نه اؤزو شاد اولی، نه ائل قبیله‌سی خرسند. بیزیم عقیده‌میزه، ای ریاض عزته گول، بو ایشین عاقبتی نوعروسه یاخشی دگیل. آغا، بونو بیر دعا ائله.» توی گونونده بونون گردنبندی ایتماق دوغرودان یاخشیلیغی یوخدور. قولاق آس. نئینه‌دی امام موسی ابن جعفر آغا؟ ائله مظلوم باخیر آغا. قولاق آس. امام ذکر ائدیب اسمای ذات یکتانی. ستایش ائیله‌دی پروردگار سبحانی. اللری باغلی ایدی آغانین، قوللار باغلی ایدی. نه قدر ائله‌دی، الین قالخیزا بیلمه‌دی الله درگاهینا. یوزونو شده توتوب، صادر ائیله‌دی فرمان: اوزون بو نهرده، ای ماهیان سرگردان. اللهین حیوانلارینا اوزون دولاندیردی امام موسی ابن جعفر. اؤزونوزو سلسله هر یئرده‌دیر، اورا یئتیرین. بیرینیز بو تازه عروسون بویون باغین گتیرین. آغالار، شناوران ائشیدیبدیر، اطاعت ائتدی سؤزه. بالیقلارین بیری فوراً سودان چیخیبدی اوزه. اوجالتدی آغیزین، آچیب ائغیدی، کشتی‌یه آتدی. امامه عرض سلام ائیله‌دی، سویا باتدی. قولاق آس، بو اقتدار تحیرده کیم گؤروب قالدی؟ گؤتوردو سلسله‌سین بوینونا، گلین سالدی. هه، آماده‌سن؟ یئتیشدی سؤز بو یئره، اشکیمی گره گلییم.